الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وعامرا بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امدادكن اجرا جغم آزادكن دردین و دنیا شادکن یا غوث اعظم دستگیر گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملہ رہنما خواجہ امیر الدین ولی قطب عالم پناہ بحالے مغریباں ہو خدا رائک نگاہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ و صحابکہ یا سیدی یا میں کہ پت تیرا قبر تیروں دا اٹھ ماں کار چلیے میں کہ پت تیرا قبر تیروں دا اٹھ ماں کار چلیے میرے دل نو قرار نہیں ہوتا اٹھ ماں کار چلیے موڑیا مکھ میں تھو کیڑی گلوں چھیتی قبرانچ تیرے کانوں لائنی موڑے آپ مکھی میں تو کیڑی گلوں مینی اینی چھیتی قبرانچ تیرے کانوں لائنی کوئی پت کہ سینے نہیں اولودا اٹھ ماں کار چلیے کوئی پت کہ سینے نہیں اولودا اٹھ ماں کار چلیے مثال تیرے پیار دی آئے دن میرے تو مرچاں سے وار دی ملے نا ماں میں نو مثال تیرے پیار دی آئے دن میرے تو مرچاں سے وار دی تے ہن رس جاواں کوئی نہیں منودا اٹھ ماں کار چلیے ہن رس جاواں
کوئی نہیں مناوندا اٹھ ماں کار چلیے بہن کہ پت تیرا قبر تے روندا اٹھ ماں کار چلیے میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کار چلیے ماں تو تے میرے کولوں دور نہیں سے ہوندی مینوں کچھ ہوندا تے تو اچھی اچھی روندی تے ہاتھ جوڑ جوڑ پتر مناوندا اٹھ ماں کار چلیے دکھ سکھ سہ کے تو ماں مینوں پالیا ہویا میں جوان تے تو دور ڈیرا لا لیا تے دکھ عاقب تے کوئی نہیں ونڈوندا اٹھ ماں کار چلیے